سرخط مهمترین خبرها: شناسنامه خارجی مادر یک مخالف حکومت را مصادره کردند. چرا مقامات حجم پول مهاجران را مخفی می‌دارند؟ و در تاجیکستان 11,000 کس به خدا باور نداشتند. درود بینندگان عزیز، برنامه نوید بامدادی از تقدیم استودیوی دوشنبگی رادیوی آزادی. من مولا رجب یوسفی دوام 10 دقیقه دیگر در خدمت شما هستم. امروز 15 فوریه است. مادر یک مخالف حکومت تاجیکستان میگوید مقامات شناسنامه خارجی او را مصادره کردند. آیشما عبدالله 72 ساله مادر شراف‌الدین گدایف یک نماینده مخالفین است. پیوندانش میگویند باید برای توبت به خارج از کشور سفر میکرد. این زن روز 14 فوریه در صحبت به رادیوی آزادی گفت مقامات به او شناسنامه خارجی دادند، ولی پس از 3 روز آمده با بهانه یک خطا آن را از دستش پس گرفتند. مقامات این خبر را تصدیق یا رد نکردند. آیشما عبدالله و گفت مقامات به او وعده کردند که خطا را اصلاح میکنند و شناسنامه را برایش پس میدهند، ولی دیگر این کار را نکردند. مقامات شعبه کارهای داخلی در ناحیه فرخار که میز شناسنامه دهی زیر نظر این اداره است به زنگ‌های ما پاسخ ندادند. شراف‌الدین گدایف مخالف حکومت تاجیکستان میگوید مقامات مادرش را همچون فشار علیه او استفاده میکنند. به گفته او پیشتر برق خانه مادرش را قطع کرده بودند و بارها او را دعوت و بازپرسی نمودند. شراف‌الدین گدایف حق اقامت هلند را دارد. مقامات تاجیکستان از گفتن حجم مبلغ انتقال داده مهاجران در سال 2023 خودداری کردند. روز 14 فوریه خبرنگاران هم از رئیس بانک ملی و هم از رهبر آژانس آمار پرسیدند که مهاجران سال گذشته به تاجیکستان چقدر مبلغ فرستادند. فردوس طالبزاده رئیس بانک ملی گفت مهاجران از طریق واسطه یا کانال‌های گوناگون مبلغ فرستادند و برای همین معلوم نیست که مبلغ عمومی چقدر می شود. سالهای اخیر مهاجران پول را با واسطه نظام‌های انتقال بانکی و اکنون بیشتر با واسطه همیان‌های موبیلی می‌فرستند، ولی در هر دو حالت هم این مبلغ طریق نظام بانکی وارد کشور می‌شود و معلوم نیست که چگونه رئیس بانک ملی معلومات عمومی را نمی‌داند. جمشید نور محمدزاده رهبر آژانس آمار هم از پیشنهاد این معلومات خودداری کرد و گفت بانک ملی چنین آمار را به آنها نمی‌دهد. قبلا بانک مرکزی روسیه معلومات درباره مبلغ‌های فرستاده شده به خارج کشور را نشر می‌کرد و از این منبع روزنامه‌نگاران می‌فهمیدند که مهاجران تاجیک به وطن چقدر پول فرستادند. اما از سال 2022 به این طرف بانک مرکزی روسیه هم دیگر این معلومات را رسانه‌ای نمی‌کند. تا زمان مخفی شدن این معلومات مهاجران تاجیک سالانه از 2.5 تا 4 میلیارد دلار پول می‌فرستادند. در تاجیکستان 99.6% ساکنان یا 9.6 میلیون نفر مسلمان، 0.1% نصرانی و 0.1% یا 11,000 کس پیرو یگان دین نیستند. جمشید نور محمدزاده رئیس آژانس آمار گفت این نتیجه آخرین برویخطگیری اهالی است که سال 2020 انجام شده است. بر اساس نتیجه های این برویخطگیری در کشور 86% اهالی تاجیکان، 11.3% ازبک و باقی مانده دیگر ملت ها هستند. در تاجیکستان در عموم 80 اقلیت ملی زندگی میکند، گفت رهبری آژانس آمار. آژانس آمار میگوید که سال گذشته تاجیکستان به خارج کشور به مبلغ 110 میلیون دلار برق صادر کرده است. صادرات برق نظر به سال 2022 4% زیاد شده است. جمشید نور محمدزاده رهبری آژانس آمار 14 فوریه افزود سال گذشته برق تاجیکستان به افغانستان، ازبکستان و قزاقستان صادر شده است. روز 13 فوریه شرکت برق تاجیک اعلان کرد که سال 2023 از تاجیکستان به خارج 2.6 میلیارد کیلووات ساعت برق فروخته شده است. از این 1.6 میلیارد به افغانستان و باقی مانده به ازبکستان و قزاقستان صادر شده است. رهبری آژانس آمار افزود به جز صادرات سال گذشته تاجیکستان از بیرون 18.6 میلیون کیلووات ساعت برق وارد کرده است. برق به تاجیکستان از ازبکستان و قرقیزستان وارد شده است. انتقال برق به خارج در شرایطی که مردم تاجیکستان با محدودیت برق میگیرند انتقادها را به میان آورده است. در این باره یک گزارش دیگر هم داریم. در حالی که مقامات تاجیکستان یک سبب جاری کردن لیمیت یا محدودیت برق را به ذخیره آب در آب انباری نارک ربط می‌دهند، مسئولین نیروگاه گفتند ذخیره آب نظر به سال گذشته بیشتر است. محمود جان رحمتزاده با تفصیلات بیشتر. در حالی که کمبودی نیروی برق را در کشور از جمله به سطح آب بستگی می‌دهند، رهبر نیروگاه نارک میگوید ذخیره آب انبار نارک از گذشته بیشتر است. با گفته او این ذخیره تا ماه‌های مارس بسنده خواهد بود. سطح آب انبار در این مورد برابر با 879 متر از سطح آب انبار، یعنی 32 متر دیگه مونده است. نسبت به سال دیگه ما این سال ماه ینور کمتر آمد، نسبت به سال گذشته سطح آب انبار 3 متر بیشتر است.
баланду пасшавии сатҳи оби обанборро нисбат ба сатҳи баҳр чен мекунанд. хушхабари дигар ин аст ки имсол дар нерӯгоҳи норак назар ба соли гузашта барқи бештар тавлид шудааст. 12 миллиард 50 миллион 690 кубометр барқи истифода кард ки нисбати соли 2022 39 миллион 445 ҳазор киловатт зиёд мебошад. инам ҳисоби шуд моҳи январ усхобшонак буд, истеҳсол зиёд буд. барои фикр мекунам ки 3 метра мо ба моҳи марта ҳатман истеҳсоли барқ зиёд карда. афзоиши тавлиди барқ ба оғози дубораи кори чархаи аввал дар соли 2022 пайванд медиҳанд. ин ҳам дар ҳоле ки бо созии чархаҳои дигари нерӯгоҳ идома дорад. аз афзоиши тавлиди барқ дар ҳоле хабар дода мешавад ки сокинони аксари манотиқҳои тоҷикистон аз камбарқӣ шикоят мекунанд. дар кишвар бе эълони расмӣ аз аввали октябри соли гузашта то ҳол маҳдудияти истифодаи барқ ҷорӣ шудааст ва кай поён ёфтани он маълум нест. ягона воситае ки маҳдудиятро аз байн мебарад ин басанда будани тавозуни обу энергетикӣ, баробар будани тавозуни обу энергетикӣ ва дар ихтиёр дар ҳаҷми кофӣ захира намудани он захира обу энергетикӣ. солҳои гузашта мақомот ҷорӣ шудани лимитро ба паст шудани сатҳи оби обанбори норак ва ҳам корҳои профилактикӣ рабт медоданд. имсол бо 3 метр баландтар будани сатҳи обанбори норак ва зиёдшавии истеҳсоли барқ мақомот лимитро ба афзоиши истифодаи он бастагӣ доданд. сокинон бар инанд ки лимит барои бештар кардани фурӯши барқ ба афғонистон ва кишварҳои дигар ҷорӣ шудааст. мақомот инро қабул надоранд ва ҳамин тавр камбарқӣ ба афсонаи солҳои пеш табдил наёфтааст. маҳмуҷон раҳматзода, озодӣ, нерӯгоҳи обии барқи норак. خبرگزاری رایترز با تکیه به 3 منبع آگاهش خبر داد که ایالات متحده شرطهای روسیه را برای بازداشتن جنگ در اوکراین رد کرده است. همصحبتان این خبرگزاری گفتند که کرمل در پیام به واشنگتن اظهار آمادگی کرده است که جنگ را با شرط بازنگرداندن قلمروهای اشغالیش در اوکراین بس کند. یک مقام بلندپایه حکومت روسیه به شرط فاش نشدن نامش گفته است که تماس‌ها با آمریکایی‌ها هیچ نتیجه ندادند. باز یک منبع گفته است که ایالات متحده توسط میانه‌روها به مسکو گفته است که به شرکت کیف امکان ختم جنگ اوکراین را بررسی نمی‌کند. از این خاطر این تلاش‌ها به نتیجه انجامید. منبع سیمی آگاه از بررسی‌ها نیز گفته است تلاش مکالمه با آمریکایی‌ها ناکام شد. عین زمان منبع خبرگزاری ایالات متحده گفت میان مسکو و واشنگتن تماس به‌واسطه رسمی وجود ندارد و تاکید کرد که ایالات متحده هیچگونه موضوع وابسته به منفعت‌های اوکراین را با روسیه بدون شرکت کیف بررسی نخواهد کرد. مقامات روسیه این خبر را شرح نمی‌دهند. بخش یک روز تاریخ را همکارم خیرامان بقازاده تقدیمتان می‌کند که مهمترین تحولات تاریخی در روز 15 فوریه را فرا می‌گیرد. 15 феврали соли 1989 артиши шӯравӣ аз афғонистон берун шуд. ишғоли шӯравӣ 10 сол давом кард ва дар ин муддат 1 миллион сокини афғонистон кушта ва наздик ба 4 миллион нафар паноҳанда шуданд. москав хисороти ҷонии артиши худро бештар аз 13000 кушта эълон кард. ин дар ҳолест ки аксар собиқадорони ҷанги афғонистон хисороти ҷониро хеле болотар мешуморанд. дар баробари сарбозон ба ҷанги афғонистон солҳои 1979 то 89 инчунин мутахассисони забон, тарҷумонҳо ва кормандони амният ҷалб шуда буданд. 15 феврал рӯзи байналмилалии саратони кӯдакон мебошад ки барои тоҷикистон ҳам ин дард ошно аст. табибон дар тоҷикистон 1200 кӯдакону наврасони гирифтори саратонро ба қайд гирифтанд ки саратони лимфом хоси бештари онҳо будааст. як роҳи муолиҷаи ин беморӣ ташхиси саривақтиву ба табобат розӣ шудани волидон гуфта мешавад ки бисёр вақт хароҷоти зиёд дорад. 15 феврали соли 1937 рӯзноманигори маъруф мазҳабшо муҳаббатшо таваллуд шудааст ки дар 68 соли умраш ба як рамзи журналистикаи мустақилу мунаққиди ҳукумат табдил шуд. сардабири бонуфузи нашрияҳои адабиёт ва санъат ва тоҷикистони советӣ ки баъдан ҷумҳурият ном гирифт дар як саф бо журналистони муборизе мисли Буринисо Бердиева барои эҳёи ҷашни наврӯз ва мақоми давлатӣ гирифтани забони тоҷикӣ заҳматҳо кашидааст. эътилофи расонаҳои тоҷикистон ҳар сол ҷоизаи ба номи мазҳабшоҳи муҳаббатшоҳро барои ҷасорати журналистӣ тақдим мекунад.
صبح امروز در بانک‌های تجارتی تاجیکستان 1000 روبل روسیه به 119 سامانه برابر است. 100 دلار آمریکایی باشد 1092 سامانه ارزش دارد. قرب رسمی بانک ملی تاجیکستان برای امروز چنین تعیین شده است. بینندگان عزیز، این آخرین بخش در برنامه نوید بود. خبر و گزارش‌های از این بیشتر رو در سامانه رادیوی آزادی با نشان azadi.org بخوانید و تماشا کنید. خدا نگهدارتان.